بسم الله الرحمٰن الرحيم شروع ڪريان ٿو الله سائين جي نالي سان جيڪو نهايت ئي مهربان ۽ ٻاجهارو آهي. محترم جناب مهمان خاص استاد صاحبان ۽ منهنجا پيارا شاگرد ساٿيو السلام عليڪم. جيئن ته اڄ منهنجي تقرير جو عنوان آهي سنڌ سان محبت. جناب اعليٰ آئون تقرير شروع ڪرڻ کان پهريان انهن سنڌ جي دشمنن تي لعنت وجهان ٿو، جيڪي سنڌ کي ٽوڙڻ جي چڪر ۾ ڏينهن رات مصروف آهن. شايد انهن کي خبر ناهي ته هي صوفين، بزرگن ۽ ولين جي ڌرتي آهي. اسان سنڌي هن سهڻي ڌرتي سنڌ جا رکوالا آهيون. جڏهن هن سهڻي ڌرتي تي ڏکيائيون آيون ته اسان پنهنجا دلير جوان سنڌ تي قربان ڪري ڇڏيا آهن. جي ايم سيد ۽ بشير قريشي جهڙن دلير جوانن سنڌ سان سچائي جو ثبوت ڏنو آهي، جنهن هميشه پنهنجي زندگي ۾ سنڌ جي حقن ۽ ثقافت کي اجاگر ڪرڻ لاء ڏينهن رات ڪم ڪندا رهيا. جناب اعليٰ، اڄ اسان جا سنڌي ڀائر سنڌ جي ثقافت کي وڏي ڌام ڌوم سان ملهائيندا آهن اڄ به اسان کي سهڻي سنڌ ڌرتي تي ناز آ اڄ به اسان کي پنهنجي سهڻي سنڌ ڌرتي جي ثقافت تي ناز آ اڄ به اسان کي سهڻي سنڌ ڌرتي جي هزارين سال پراڻي تهذيب تي به ناز آ اڄ به اسان کي سهڻي سنڌ ڌرتي جي قديم ماڳ موئن جي دڙي تي به ناز آ اڄ به اسان کي سنڌ جي انهن جوڌن جوانن تي به ناز آ جنهن سنڌ ڌرتي خاطر پنهنجون جانيون قربان ڪيون اڄ به اسان کي سنڌ ڌرتي جي مٺڙي ٻولي تي به ناز آ. جناب اعليٰ جيڪڏهن سنڌي جوان سلوار ۽ قميص پائي، پنهنجي مٿي تي سنڌي ٽوپي پائي، ڪلهي تي اجرڪ ويڙهي بيهي بيهي ٿو ته دنيا جو اهڙو ڪو به خوبصورت ماڻهو ناهي جيڪو هن سان مقابلو ڪري. پيارا ساٿيو! گهوٽ کي موڙ ٻڌڻ، گهوٽ جي شان ۾ سنڌي سهرا چوڻ، سهرن تي رقص ڪرڻ، گانا ڳائڻ، گيت هلائڻ، دول ۽ شرنايون وڄڻ سڀ ڪجهه سڀ ڪجهه سنڌ جي ثقافت آهي. ڇا هن تي ڪو انڪار ڪري سگهي ٿو ته اهي سنڌ جي ثقافت جو حصو نه آهن؟ منهنجا سنڌي ڀائرو! منهنجي ثقافت ۾ سچل سائين جي ميلي ۾ ڊانس ڪرائڻ، گهوڙن جون ڊوڙون ڪرائڻ، قلندر جي ميلي تي ڌمالون، ڀٽ شاهه جي ميلي تي ملهه جا مقابلا، ڪوڏي ڪوڏي ۽ ملهه لاء ٻڌل سندرا ڪير ٿو وساري سگهي، ڪير ٿو وساري سگهي. جناب اعليٰ، سنڌ ڌرتي جي سنڌين جي مهمان نوازي، سنڌين جي نياز نوڙت، جيء ۾ جايون ڏيڻ کي ڪير وساري ٿو سگهي، ڪير وساري ٿو سگهي. جناب اعليٰ، منهنجو رب پاڪ کان دعا آهي ته رب پاڪ سدائين سنڌ ۽ سنڌ جي ثقافت کي شاد و آباد رکي ۽ سنڌي ڀائر ڀائرن مٿي تي سنڌي ٽوپي پائي ڪلهن تي اجرڪ ويڙهي سنڌ جي ثقافت کي اجاگر ڪندا رهن. آخر ۾ هي شعر چئي مان پنجائي وٺندس. هتي ڪينجهر ڍنڍ تي گل ٽڙن، هتي ڪينجهر ڍنڍ تي گل ٽڙن، هوڏانهن ڪارونجهر تي مور نچن. اي سنڌ تنهنجي سيني تي نه غير هجن نه غدار هجن، بس پنهنجا هجن، خوش هجن ۽ پيار هجن، پيار هجن.